ميغرم حديثي هنا نتكمبت نبياتي من لالو من صلى الفجر في جماعة صبحين انكو بجماعة كإمام جاي سجد ثم قعد يذكر الله حتى تطلع الشمس كزام قجبلو ذكر سادرك يا رفدا صاي وقق بلا سكتوت أدرس ثم صلى ركعتين كزام ستوتا ولت ركعة سجدو ودا بيت ودا دي كادرجة كانت له كأجر حجة وعمرة تامة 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 سبحان الله ይሄን ያደረገንደው ሱብሂ ሰገደ ከኢማም ጋር ከዛ ቁጭ ብሎ ዚክር ሲያረግ ፀሐይ ወጣ ስል ሁለት ረክዓ ሰግዶ ይሰወጣ ይሄን ካደረገ ሐጅና ዑምራ ሙሉ ሐጅና ዑምራ እንዳደረገ አላህ ይጽፍለታል ሱብሃንአላህ አሁን አብዛኞቻችን ሐጅ ማድረግ ኢኮኖሚ ላይ ኖረን ይችላል በየጧቱ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐጅና ዑምራ ሙሉ የሆነ يترجع حجنا عمره إن درج الله يسفلتال حديث صححه شيخنا الألباني نصر الدين الألباني صحيح قالوا حديثني حديث إيه جدي بتراو كانوا ميقدين يجرن رمضان ليس بس